اللہ خیر کرے۔ او، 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 او۔ اے ہے ہے۔ سر، نقصان بچے۔ سارے تقسیم کیتا جائی رہیا، تکو تقسیم کرنے نا طریقہ۔ واہ جی واہ۔ اے کیا کری رہے ہو جی، کیا کری رہے ہو؟ زیادتی کری رہے ہو۔ واہ جی واہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہوئے جی اک نئی ویڈیو گھن تے، اور اج اساں موجود ہاں جی اک پاپے ہوراں نے گھر۔ اے گھر کیہڑے پاپے ہوراں نا، او تساں کی دساں، انہاں ملاساں۔ اج کوئی دن بہت ہی خاص ہے، اج انہاں کوئی کمائی بہوں کری اوڑی ہے۔ تے تکو پاپے ہوراں کیہڑا ہے؟ اے لے پاپا۔ بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، راشد صاحب سناؤ۔ اللہ نا شکر۔ اس ویلے اساں موجود ہاں جی رٹے مقام تے، انہاں نا گراں ہے تے انہاں نے گھر موجود ہاں۔ تے اج کوئی بہوں خاص دن ہے، کیا خاص دن ہے جی؟ آج ہماری ہیپی برتھ ڈے ہے۔ ہیپی برتھ ڈے۔ کیا کتنے لوگ روئے ہوسن سنگ؟ کیا پتہ ہن، اللہ جانے۔ تے اج کتنے سالاں نے ہوئی گئے ہو؟ 34۔ 34۔ 34۔ 34، اگے کوئی بندہ بائی رہیا سی، لگنے 50 نے۔ ہالا؟ ہاں۔ او پھر کیا تو کس طرح بائی گیا 34؟ اس کا مطلب ہے، تساں 34 سالاں نے پورے ہوئی گئے ہو۔ انشاءاللہ، تے انشاءاللہ۔ 35 وچ قدم ٹکی گیا یا اج ٹکی جاسی نا۔ اج ٹکی جاسی ہے۔ ہاں۔ راتی 12 بجے ٹکی گیا۔ ہاں، ہاں، 34۔ اچھا جی، تے باقی اج کیا پروگرام ہے؟ بس جناب عالی، ہن راشد صاحب آئی گئے، تے انہاں کول جناب عالی پھوکاں چلانے آں، پھوکاں نے بہوں ڈاڈیاں چلانے۔ پھوک ماڑی گئی نکلتی ہے، تکو جی۔ پھوکاں سو چلاساں جی، تساں اندر ہوا چنگی ڈکی ہوئی ہے۔ راشد صاحب چاڑسن، تے دوئے پاپے اچھنے پئے سارے، ماسٹر ادریس اور رحیم شہیم تے ثاقب گرو، جیہڑے لٹر پٹر، لٹر پٹر بہت سارے۔ صحیح ہوئی گیا۔ ہاں۔ اج مطلب ہے سارے یوٹیوبر کٹھے ہوسن۔ ہاں، الحمدللہ۔ اے یوٹیوبر پارٹی ہوسی ہے یا برتھ ڈے پارٹی ہوسی ہے؟ مکس ہی ہے، سارے بھرا گیٹ ٹوگیدر ہے۔ ہاں۔ برتھ ڈے تے اک بہانا ہی آ، سارے بھرا۔ اے سارے اسن یا حالی گولیاں؟ نہ، نہ، آئی رہے، آئی رہے انشاءاللہ۔ مسے ثاقب صاحب رابطہ ہویا۔ ٹھیک ہے۔ آنے بس نکلنے تھوڑے۔ تے جیہڑا نہ آیا؟ انہاں پھر جتے۔ جتے یا جرمانہ؟ جتے، جتے۔ جتے؟ ہاں۔ مہاڑا تساں والا۔ جس نال وی لبھی گیا۔ چلو جی، جس نال مضبوط ہویا، ہاں۔ پھٹنے والا نہ ہویا۔ بالکل، بالکل۔ تے باقی ہن کیا کرنا ہے؟ ہن پھوکاں چاڑو اچھو۔ اج ہوا کڈسو۔ میں نا تساں نی ہوا کڈاں۔ پھوکاں چاڑو۔ پھوکاں دوئے بھرا ملی چاڑساں، ذرا تساں نی ہوا اندر چنگی ڈکی رہی ہے۔ ہاں، یہ گل، یہ گل۔ پھوکاں کتنیاں کوئیاں؟ اے گنساں تے پتہ لگسی۔ ہاں، غبارے شبارے بنانا شروع کری گھندے جی، اک غبارہ بنایا، تے باقی اے غبارے ہور ہے۔ تے گننے وچ نہیں اچھنے، پتہ نہیں کتنے غبارے ہیں۔ ذرا نال نال گننے وچ اساں اک تاں ہوئی گیا، باقی اک ہور ہن کلر اساں کڈھیا۔ آ دیکھو جی، کتنا نکا غبارہ تے ہن اس نا اساں سائز اگے کتنا بڑا بنانا ہے۔ جی ماڑے دوستو، جناب والا راشد صاحب نا مرحلہ ہوئی گیا سٹارٹ۔ ہن تک آسے کہ میں پھوکاں چ ہوا بھرساں۔ ہن تکو نا جی، ہوا کتنی آ کی۔ بھرساں، میں آکھساں ہوا کافی ہے اندر، تساں بھرو ہے۔ میں اگے میں اے تساں کی سزا لبھی وی۔ اے سزا نہیں، پھوکاں ساریاں بھرنیاں۔ راشد صاحب چھکی کھڑی۔ اے سب تو اوکھا مرحلہ اے آ۔ ہن راشد صاحب کول گنڈ نہیں لگنی۔ گنڈ کیاں نہ لگسی جی؟ مارو، مارو۔ مشن سکسیسفل نہیں ہویا جی۔ گنڈ مارنیاں وی جی باہر نکلی نہیں ہے۔ ظاہری گل ہے، اوکھا کم ہونا۔ دراصل گنڈ کر انگوٹھا انہاں نے موٹا آیا۔ چاڑے نہیں۔ آ چاڑے رہے نا۔ اگے کچھ پڑیا غبارہ، اے، لاگ۔ آہ، واہ جی واہ، میں نے کیا ہی بات ہے جناب، واہ جی واہ۔ سکسیسفل ہوئی گئے۔ پنچر والے کی دو ہوا بھری تے دئی ہوئے دستی دستی۔ ہاں، ہاں۔ اچھا، اور پھر مزہ نہیں نچنا سا۔ ہن یلو آئی گیا جناب۔ تساں کیا کرسو، میں چڑھنا رہساں اتھا غبارے۔ ظاہری گل ہے، تساں سزا ہی ہے نا۔ تساں جیہڑے لیٹ رہے اچھنے ہونے سے، اساں کی اج سزا لبھی۔ میں آخیا سی کہ کھانے شانے پکے ہوسن گھر، جیہڑا کھانے بننے پے، ہائے ٹیسٹ کراسن ماڑے کولوں۔ وی آئی پی۔ پھوکاں بھرواسن ماڑے کولوں۔ ہاں جی۔ اساں جلدی آئی ہے۔ ہاں، جلدی سدیا۔ تے ایہہ آخیا سن پھوکاں بھراساں۔ ہاں، ہاں، ظاہری گل ہے۔ ہور سنگیاں ساتھیاں نے کیا ماں فائدہ؟ سی ٹوڑا کھانے دے سن۔ اے راجہ صاحب، سی ٹوڑا کھانے دے سن۔ او پتہ ہے عوام کی میں کتنا کھانا ہے۔ ہاں۔ حالت ماڑی دسنی بھی ہے۔ کھانے والی حالت دسنی بھی۔ ہاں۔ میں آنا کہ تجربہ آئی گیا گنڈاں مارنے نا۔ میں نا تساں تھوڑا سیکھو اچھو۔ واہ جی واہ، بڑی گل ہے جی، بڑی۔ ترے بس ہن گھر رہی گئے پچھے۔ پھوکاں شوکاں بھری تے انہیں گنڈاں شنڈاں ماری تے ٹنگی ہوئی سیٹنگ کیتی آ۔ اک آخری غبارہ رہی گیا سی، میں کیاں نا ویڈیو جی شامل کری نا کہ اساں غبارے کسا لائے۔ اگے اساں بندے ساں دو، تاں ہن میں کلا تے کلیاں غبارہ کسا لانا، اے وی بڑا اوکھا کم ہے۔ اے اچھا رکھنے آں، تے اساں چنگی بڑی تساں دتی ہے۔ واہ جی واہ۔ لگی گیا مطلب۔ عزت رکھی کہ نہ مطلب؟ ہاں، سکسیس ہو گئی۔ لگی گئی۔ میں نا کیا بات ہے، واہ جی واہ۔ ہن اساں ماڑے لئی جلاں بازار، کیک شیک۔ ہاں، کیک چانا پیسی۔ کیک ہوسی، کٹن ہوسی ہے۔ ظاہری گل۔ جی ماڑے دوستو، آخر کار اساں ڈڈیال پہنچی ہاں، فریش بیگ جاساں تاں اور اساں کیک چاساں، کیک نا جڑا آرڈر ہے سی نا، او پہلے ہی ہوئی چکیا سی ہے۔ پہنچی آئے ہو؟ ہاں، پہنچی آئے جناب۔ کیک آرڈر پہلے ہویا؟ تے کیا لکھواسو اوپر؟ ہیپی برتھ ڈے لکھاساں، اور کیا لکھاساں؟ ہیپی برتھ ڈے عثمان اعظم، USM۔ M ہوئی گیا جی۔ اگے شارٹ کٹ لکھواؤ، اوزی لکھوائی رہو ہے۔ نہ، نہ، عثمان اعظم۔ عثمان اعظم۔ اے خالی مالی عثمان ہی تھا لکھنا سی، جس حساب نال وزن ہے۔ ہاں، H۔ H نال؟ HBD۔ BD۔ H نال کیا ہوئی گیا؟ ہیپی۔ تے B نال؟ اور؟ ہیپی برتھ ڈے۔ D نال ڈے۔ بنان راتی گئے ہوتا ہے۔ مبارک نے، 35 سال ہونے آنے۔ اکھاں کھولی دیکھو، 34 ہوئے۔ 34 کمپلیٹ ہوئی گیا نا، ہن 35 لئی گیا۔ 35 لئی گیا۔ پسینہ تو ہن نہیں نکلنا شروع ہوئی گیا تھا۔ یار، گرمی ہے جی۔ ہن اسی پیک کراؤ تے پھر جلنے آں گھر۔ تاج سٹو ڈبے نے اندر عثمان کی۔ میں نہ اساں ڈبے چ۔ آئی جاسے، آسے تک استاد کے سب بنے۔ اے گیا جی، اے گیا جی۔ عثمان گیا جی ڈبے نے اندر۔ جی ماڑے دوستو، اساں کیک شیک گھندا باہر آئی گیا۔ اے کیک کھائی جا ہن۔ تے پیسے کتنے لگے؟ اے 13.5۔ 13.5 صرف۔ باقی ہن کیا نظام ہے؟ ہن کھانے دا نظام ہے؟ ہن کھانے والا۔ ہاں جی، بھکھ ہن ڈاڈھی لگی ہے، بھکھاں چاڑی چاڑی نا۔ ہاں، کھانی نکلی گئی۔ سب ہن چاڑی۔ میں ایک چاڑی۔ چاڑی نے گنڈ کون نہ مارنا ہوئی۔ گنڈ سا ماری سی۔ اے تک جی، انہاں گنڈا بھی نہیں مارنا ہونی، صرف کھانے والے۔ واہ جی واہ، نکا بھی اج خوش ہے ماڑے۔ ہیپی برتھ ڈے یار۔ بابا نی، بابا آخنا ہونا کیا آخنا ہونا؟ پاپا۔ پاپا ہوراں نی برتھ ڈے ہے۔ واہ جی واہ۔ باقی جلنے آں گھر۔ ہیپی برتھ ڈے۔ ہیپی برتھ ڈے۔ آہو، ہیپی برتھ ڈے۔ ہیپی برتھ ڈے آخو نا۔ ہیپی برتھ ڈے جی، پاپا۔ پاپا۔ ہیپی برتھ ڈے پاپا۔ پاپا نہیں نہ کرنا۔ اے سارے یوٹیوبر آ گئے جی۔ پھل تک انہاں دتے نہیں کوئی استقبال واسطے۔ پاپے، تساں جڑے آئے ہو، تساں پھل ہی ہو اساں واسطے، پاپے۔ اچھا جی۔ پھلاں تو کم نہ۔ یہ کیا کرو؟ یا جی بوٹ لائی دا چھوڑ نا۔ کیا حال ہے جی؟ اج سعودی سٹائل ہے۔ بسم اللہ۔ یو دی، سعودی، سعودی، سعودی۔ اللہ خیر کرے۔ یہ تو کوئی جنہاں نے گراں آیا، یو دی دا، اور کہتا کیا کیا آخن پین جی پاپا۔ ہن ملو، ہن ملو۔ انہیں چاہیے جو لنگانے ہو۔ اور سناؤ؟ چاہیے جو لنگانے۔ السلام علیکم۔ صحیح آئی گئے ہو نا؟ ہاں، شکر الحمدللہ۔ رٹا پہنچی آئے ہو نا؟ جنہاں پاپے ہوراں نی برتھ ڈے سی، او ادھر ہی ملن دیو نا۔ چاہیے جو لنگانے۔ او نا جی، ادھر ہی ملن دیو نا۔ گرو۔ اس سو بھی سارا ملو جی، او ملے۔ گھٹے نا۔ کدھر گئے راشد صاحب؟ راشد صاحب؟ ہاں جی، او نماز پڑھنے پہ، تاں جاؤ سائیں استقبال کرو ہے۔ نماز پڑھنے آخیا نے؟ نماز وضو کری رہے سن۔ قسم چاہ راشد صاحب۔ اج تک کوئی نہیں دسنا، آئی جاؤ جی، تساں اج دسنے عثمان صاحب نماز بھی پڑھنے ہیں۔ سارے اور مہمان بھی آئی گئے جی، موڈیز ولاگ والے۔ خوش آمدید۔ سارے حضرات بیٹھے کھائی چکے ہو یا کھائی رہے ہو؟ چاولاں نا انتظار ہے۔ واہ جی واہ، پیٹ تو سارے بھریا ہویا لگا۔ بڑا سرپرائز ہے کوئی۔ تے تساں کیا خدمت کری رہے ہو؟ بالکل۔ میزبان بیٹھے ہوئے تے مہمان کھڑے۔ نہ، نہ، کوئی میزبان مہمان نہ، اتھے کوئی اپنا۔ اج سارے میزبان ہی ہے۔ نکا بھرا انہاں نا۔ نکا بھرا۔ بڑے بھرا۔ ٹھیک ہے جی، بڑا۔ تایا حسن۔ پھر کا انتظار نہیں، گھڑیاں ختم ہوئی گیاں۔ آج تک جی جنہیں زیادہ انتظار سی ہے، انہاں واسطے چاول آئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پاپیو، ٹرے اگے رکھی، انہاں نے بہت۔ بسم اللہ کر چھوڑ ٹائم۔ چاول کھانے پہ بوٹیاں۔ چاول۔ چاول۔ دیہاڑی میں کھائی تھا ایسا کونی۔ میں تو آج کھادا ہی کونی سا، صبح نا میں۔ صبح نا بھی کونی۔ اللہ نے مہینہ پایا سی، میں کھانا ہی نہیں۔ ہاں۔ سو بھی کھادا جی کونی دیہاڑی؟ کونی۔ تائیں وزن سو گھٹی گیا۔ ادھا سٹاک۔ ادھا سٹاک۔ باقی ہن مالک کھانا شانا کھائی کنے آں، تے ملنے آں بریک سوں بعد۔ جی ماڑے دوستو، آخر کار کیک آئی گیا کھانے سوں بعد۔ ہن کیک نی مالک بائی مارسن ہے۔ اعظم آفیشل۔ اے ہے ہے ہے۔ اللہ خیر کرے۔ او۔ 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 اے ہے ہے۔ شیطان بچے۔ شیطان بچے، شیطان، شیطان بچے۔ لو جی، لو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ آخر کار کیک بھی کٹن گیا جی، تے ہن کیک کھادا جاسی۔ سارے تقسیم کیتا جائی رہیا، تکو تقسیم کرنے دا طریقہ۔ واہ جی واہ۔ اے کیا کری رہے ہو جی، کیا کری رہے ہو؟ زیادتی کری رہے ہو۔ واہ جی واہ۔ اللہ خیر۔ اللہ ہے۔ 50 سال نے، مبارک ہے۔ ہاں، خیر مبارک۔ یہ کیا بڑی بابا جی صاحب؟ اچھا، یہ کریم یہ بھی کوئی نہیں کھانا؟ نہ۔ نہ کوئی کھانا۔ نہ، نہ، نہ۔ نہ، نہ، میں پاس آنا۔ اللہ یار کرے۔ ادھر تک۔ راشد صاحب کو اللہ صدارت۔ اللہ۔ ہتھ چھوڑو۔ سجا تھا، سجا تھا۔ ہتھ چھوڑو، یہ سجا ہے تو کو۔ میں ماما چھوڑو، ہتھ نہ لے۔ ہتھ پوڑو نا، ہتھ پوڑو نا۔ ہتھ پوڑو۔ بات نہیں یار۔ کھاؤ، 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 راشد صاحب، کیک کھاؤ۔ شاباش۔ ہیپی برتھ ڈے، ہیپی برتھ ڈے آخے کون نے؟ ہیپی برتھ ڈے مہمان۔ کون ہے؟ رجی گئے؟ بس رجی گئے۔ اے، ادھر، ادھر پر۔ ادریس صاحب کی کال ہے۔ ماسک ہے۔ پورا منہ کھولی بنا۔ بولو نا جی۔ تساں اپنا منہ۔ جتنا کھولی سکنے کھولو۔ پارٹی شارٹی ہوئی گیا، سارے ہن گھر جانے کی تیاری کرے۔ واہ جی۔ میں معاف ہی نہ کر، راجہ صاحب انہاں نی طرفوں پارٹی ہے۔ میں پارٹی نہ نہیں کیتا۔ انہاں انوائٹ ہی کوئی نہیں کیتا تھا۔ میں معاف نہ کر۔ پارٹی نہیں، پارٹی، پارٹی۔ پارٹی۔ نہیں چاہیے آواز۔ عثمان صاحب ہوراں نی خوشی وچ۔ سب سے بڑا ہے تو یہ عثمان تو شوٹ مارا لا پیا۔ پارٹی۔ بڑی نماز پڑھی، بڑی تو۔ ارے، بڑی نماز پڑھی تو۔ روٹی کھانے دی۔ روٹی کھانے والی۔ روٹی کھانے والی۔ کیڑی خوشی وچ؟ ان کے سسر کی خوشی میں دیں گے۔ روٹی کھانے والی۔ دوستاں یاراں کی رخصت کرنے آں۔ بہت شکریہ جناب، اساں سارے دوستاں، اللہ تعالیٰ اساں کی سارے دوستاں نے اتفاق رکھنا ہے۔ اندر کھلتے کھلتے رخصت کرن گے اج۔ جدائی بہت شکریہ۔ بائے بائے۔ بائے بائے۔ ادریس صاحب، ماشاءاللہ، بڑی خوشی ہوئی۔ اساں ملی دے۔ دل نہیں کرنا، ٹائم اتنا جلدی گزریا نا، پایا۔ ہاں جی، ایک منٹ، ایک منٹ۔ جی۔ اساں خوشی بڑی ہوئی۔ میں تو ساڑی تو آئے، تے چلو پھر اتھوں۔ میرا بھائی پاسا مارو، پاسا مارو تے رٹا پہنچی۔ او ظاہری گل ہے، پاپا سے بند ہونا نا، سب نے لبڑے رہنا۔ اکھ ماری ہوئی ہے، اس کا مطلب ہے۔ سڑکاں پر لبڑے رہنے۔ سڑکاں پر لبڑے۔ ہاں، ہاں۔ یہ کیا لبڑے کون سڑکاں پر بھی؟ سڑکاں پر بھی نہیں لبڑے۔ ایسے بھی بندے لبڑے ماسی منصور کی۔ ماسی منصور نا پیار ہے۔ اس تو علاوہ یہ کسے بندے کی لیے جی ماڑے دوستو، اج نی پارٹی اختتام پذیر ہونی ہے جی۔ سارے دوست حضرات جی رہے، تساں وی کسا اجازت سو کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ، بائے۔